جی ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز اور خبر شامل کرنے ہیں ملتان شریف توں، ملتان شاہ شمس دربار توں خبر شامل کریندے پئے ہیں ملتان توں۔ سکیورٹی دے محرم الحرام دے حوالے دے نال تمام انتظامات تہاکوں ڈکھیندے پئے ہیں کہ ملتان دربار شاہ شمس دے اتے محرم الحرام دے حوالے دے نال سکیورٹی دے انتظامات بالکل آر پی او صاحب دے حکم دے مطابق اور ڈی پی او صاحب دے حکم دے مطابق انتظامات کیتے گئے۔ سکیورٹی دے انتظامات بالکل بہت اچھے انتظامات ہن اور آون والے ہر شخص دی اتھاں باقاعدہ چیکنگ کیتی ویندی پئی ہے۔ جی ناظرین، ملتان پنجاب پولیس دے نوجوان جیہڑے ہن، دربار شاہ شمس دے اتے بڑے اچھے طریقے دے نال ڈیوٹی سر انجام ڈیندے پئے ہن۔ ایہہ تہاکوں نظر آندے پئے ہوسن ساڈے ٹی وی سکرین دے اتے۔ ایہہ تمام پنجاب پولیس دے نوجوان ہن جیہڑے کہ بہت اچھے طریقے دے نال محرم الحرام دی ڈیوٹی سر انجام ڈیندے پئے ہن۔ ایہہ تمام ڈیوٹی آفیسر وی ساڈے سامنے بالکل موجود ہن۔ ایہہ تساں دیکھ سکدے وے کہ ہر آون والے شخص دی بڑے صحیح طریقے دے نال اوندی چیکنگ کیتی ویندی پئی ہے، تسلی دے نال اوندی بالکل تلاشی کیتی ویندی پئی ہے تاکہ نہ کوئی ناخوشگوار واقعہ پیش آ سکے۔ ناظرین، تساں دیکھ سکدے وے تمام پنجاب پولیس دے نوجوان اپنی ڈیوٹی، دربار شاہ شمس دے اتے ایں ٹائم اساں موجود ہیں۔ ایہہ دربار شاہ شمس دا مین گیٹ ہے، جتھاں پنجاب پولیس دے نوجوان اپنی ڈیوٹی کوں سر انجام ڈیندے پئے ہن۔ ایہہ تساں دیکھ سکدے وے، آون والے ہر زائرین کوں، ہر شخص کوں بالکل چیک کیتا ویندا ہے اور جیہڑا باقاعدہ ہک رستہ بنایا گیا دربار شاہ شمس واسطے، ہر آون والے بندے کوں اتھاں پنجاب پولیس دے نوجوان وی چیک کریندے ہن اور دربار دے جیہڑے لوگ ہن، اوہ وی بالکل چیک کریندے پئے ہن۔ ایہہ تساں دیکھ سکدے وے ساڈے ٹی وی سکرین دے اتے کہ ہر آون والے فرد کوں تسلی دے نال چیک کیتا ویندا پیا ہے اور پنجاب پولیس دے نوجوان اپنی ڈیوٹی کوں ایمانداری دے نال، دیانتداری دے نال اپنی ڈیوٹی کوں سر انجام ڈیندے پئے ہن۔ ایہہ تساں دیکھ سکدے وے بالکل سامنے پنجاب پولیس دے نوجوان، آون والے ہر شخص دی بالکل تلاشی کیتی ویندی پئی ہے اور انہاں کوں باقاعدہ چیک کیتا ویندا پیا ہے۔ دربار شاہ شمس اج 7 محرم الحرام دے حوالے دے نال جیہڑی محرم دی ڈیوٹی ہے، پنجاب پولیس دے نوجوان ایمانداری دے نال، دیانتداری دے نال اپنی ڈیوٹی کوں سر انجام ڈیندے پئے ہن۔ ایہہ بالکل سامنے مین گیٹ ہے اور تمام ڈیوٹی آفیسران ایں ٹائم اپنی ڈیوٹی تے، بالکل اپنی ڈیوٹی تے موجود ہن اور اپنی ڈیوٹی کوں، آون والے ہر شخص کوں چیک کیتا ویندا پیا ہے تسلی دے نال۔ ایہہ تمام مناظر تساں ساڈے ٹی وی سکرین دے اتے ڈیہدے پئے سو۔ پنجاب پولیس دے نوجوان آر پی او صاحب دے حکم دے مطابق، ڈی پی او صاحب دے حکم دے مطابق اپنی ڈیوٹی کوں سر انجام ڈیندے پئے ہن۔ جی ناظرین، ایہہ ہے انٹری گیٹ، جیہڑا کہ دربار شاہ شمس دے انٹر ہون واسطے ایہہ رستہ بنایا گیا اور اتھے تساں دیکھ سکدے وے کہ پنجاب پولیس دے نوجوان ہر آون والے شخص دی باقاعدہ تلاشی کریندے پئے ہن اور اونکوں چیک کر کے، تلاشی کر کے اونکوں دربار دے اندر چھوڑا ویندا پیا ہے۔ ایہہ انٹری گیٹ ہے اور اتھاں تمام آفیسران، تمام عہدیداران اتھاں موجود کھڑے ہن۔ پنجاب پولیس دے تمام نوجوان اپنی ڈیوٹی ڈیندے پئے ہن۔ ایہہ تمام آون والے ہر شخص کوں باقاعدہ اتھاں چیک کیتا ویندا پیا ہے۔ ایہہ تساں دیکھ سکدے وے، ایہہ بالکل ایہہ مین گیٹ ہے، جیہڑا کہ انٹری گیٹ بنایا گیا ہے محرم الحرام دے حوالے نال، محرم دے حوالے نال کہ جیہڑے دربار شاہ شمس دے اتے آون والے لوگاں واسطے باقاعدہ ایہہ ہک رستہ بنایا گیا ہے اور جیندے اتے ہر شخص دی باقاعدہ چیکنگ کیتی ویندی پئی ہے، جیندے وچ دربار دے انتظامیہ وی موجود ہے، انتظامیہ دے لوگ وی چیک کریندے ہن اور پنجاب پولیس دے لوگ وی چیک کریندے ہن۔ ایہہ ناظرین، تساں دیکھ سکدے وے کہ مین گیٹ دے اتے تمام آفیسران، تمام پنجاب پولیس دے نوجوان الرٹ کھڑے ہن، بالکل اپنی تیاری دے وچ اپنی ڈیوٹی کوں سر انجام ڈیندے پئے ہن۔ ایہہ تساں دیکھ سکدے وے تمام مناظر ساڈے ٹی وی سکرین دے اتے کہ دربار شاہ شمس ملتان شریف دے مناظر ہن اور مین گیٹ دے اتے تمام جتنے وی ملازم ہن، تمام اپنی ڈیوٹی کوں سر انجام ڈیندے پئے ہن۔ آر پی او صاحب دے حکم دے مطابق اور ڈی پی او صاحب دے حکم دے مطابق ایہہ اپنی ڈیوٹی سر انجام ڈیندے پئے ہن۔ ایہہ تساں دیکھ سکدے وے، تمام وارڈن دے لوگ وی موجود ہن، پنجاب پولیس دے لوگ وی اتھاں موجود کھڑے ہن۔ جھوک ٹی وی ایچ ڈی۔ اگر تساں ساڈے چینل تے نویں ہیوے تاں ول ساڈے چینل کوں لائک کرو، کمنٹ کرو تے سبسکرائب کرو تاکہ آون والی نویں ویڈیو